assez difficile. Mouche, c'est barja باش تلعبوا بالرسم, mais tu as une maîtrise de ton personnage. بطبيعة الحال c'est le cas pour n'importe quel jeu compétitif. واضح. تو نبداو في البيك تاع الجوار. ما نعرفش باش تستي ولا باش ندخل في الماتش ديريكت. Test ou aller entrer en match direct. D'accord, comme elle est finale, je en best of 5 à la 5 rounds, bien évidemment, de 2 manches call round. Bien évidemment, puisque au final, il y a un zouz jouret il s'impose vis-à-vis de leur ennemi, mais il est tournoi de Banzai, Soul Calibur 5, où j'espère bien évidemment, les petits chauffeurs partis bien épicés, ou Kesni, bien évidemment. مش ماتش وان سايد معناها الشيره بركه تلعب والشيره الاخرى ما تلعبش. بالطبيعه فينال دونك لباس الجوار باش يكونوا في الفينال. حاجه بالطبيعه هو لوبجيكتيف نتاع كل سبيكتاتور في اي كومبيتيسيون سبورتيف ولا اي سبورتيف كيف يرى فينال. الفينال سي الزوز الكبار لي دو تيتان تاع التورنوا اللي باش يلعبوا جينيرالمون. وي وي. فما سيغتان كا اللي ممكن ما تبقاش فيها لي دو تيتان اما حتى اللي شفتوا حتى شي نانين في اللي تعدى في التورنوا اي سا بو اتر لو كا. باش نلعبوا ماتش ديريكت حسب ما سمعت باش يسخنوا. اوكي معناها يوغا با دو راوند نتاع ايشوفمون جيو فيت انا من بكري كهما يلعبوا لاني باساج على الكونفيغوراسيون اباريمون. Et je pense que finalement, ça va nous forcer à redémarrer le jeu. Et finalement, Jean Massoud. Allez, lancement de la partie. Hatek Chilene, je veux des encouragements à la fille ou l'autre fille. Round 1, fight. Monsieur Boulene, donc, fils Cervantes qui rush à la Mitsurugi. Ça commence le show. Oh, on voit bien l'aîné Cervantes qui arrive, Chérab offensivement, défensivement, en même temps, le Hatechi l'aîné chouf, le dommage des Hatechi. Premier round. Rigidité, l'aîné dans Cervantes, ce qui fait que je t'en à balcon, à l'esquive, ou l'aîné l'initiation directement, chouf شوف l'aîné في البوست تاع سيرفانتس يقول ما يحبش يعاود نفس السيناريو تاع الروندا اللي فاتت l'aîné ميسوق ممكن il essaie de prévoir donc pas au l'attaque dans cette 20 je vous l'aîné donc le contre que va-t-il se passer c'est un KO 1-1 c'est bien c'est un bon match c'est un bon match jusque là ronda parti chef donc c'est 20 ce soir d'amis sur l'aîné je donc le contre les pas d'ici donc avec Chilène de joueurs rien à voir à l'esquive, vous essayez donc de l'ennemi a découvert Kimana Kamazar, le chauffeur vous fait le buzz, Cervantes, il se fait contre combo اي تو دخل في الطرح فيق بعض السنه بتاع الروندا الاولانيه غلطه لهنا بالداش qui va-t-il se passer par la suite ضربه بضربه الدمج دونك ياخذ سيرفانس اكبر ببرشا ونشوفوا دونك هنا الكراب ici déjà à moitié CD شنو باش يصير من بعد في les enchaînements تاع لي كومبو c'est un troisième round المانش الاولانيه تمشي دونك للميتسوغي الرسمي هذا جست تو دخل في الطرح ثلاثه ريحته من الاول بكا بعد دخل في الطرح ديالو ايوا اللي نشوفوا ديريكتومون فما un remplacement تاع enfin un changement de personnage اللي يخسر الراوند هو اللي يبدل في اي عنده الحق يبدل مش يبدل bon apparemment c'est pas pareil في Soul Calibur c'est pareil si c'est pareil
Très bien, l'indécision في البيك نتاع le personnage à jouer. Finalement il se décide باش يهز Maxi, un Maxi contre un Mimit sur Iggy. باش نشوفوا bien évidemment ce qui va passer في le deuxième manche نتاع الفينال نتاع Banzai Soul Calibur 5. Un 0 العفيف. Est-ce que l'autre باش يقوم donc la défaite اللي كلاها شفنا équipe dès le match donc avec un round assez aisément gagné ما تعبش برشا باش يربحها. mais par la suite شفنا بريسينغ كبير على الاخر من عند عفيف اللي نجم يهز 3 راوند دو سويت من غير يخسر حتى واحده. وشفنا لهنا فما لعبه كبيره نتاع انتيسيباسيون تحسوا اللي يعني عفيف قاعد يستنى في لوكي باش يغلط في لونشينمون باش ينجم يجي من الظهر ويونشيني له كومبو ياخر. صحيح حاب يعرف عن الغلط نتاعو من الاول فهمتني وخذا روحه وصل في الرودر هي بعد خلوه لهنا بيان ايفيدامون اذا كان الزوج جوارات باش يتعلموا من الغلط نتاع بيكا نشوفوا لهنا ديريكتومون داماج من عند غير ضحك من غير كلام تاك دخل ديريكت. لهنا عفيف قاعد يحط في برشا ضرب دونك على لطفي لهنا دمه يتيح له على الاخر. نشوفوا لهنا تونتاتيف دو جراب اللي تراتي وسيكون لا العفيف. لهنا شفنا تونتاتيف لطفي مي سيتي با ما عرفتش ريزولتا باين. شوفوا لهنا اللي فما تونتاتيف دو ليكتور لهنا الجراب ونشوفوا دونك لهنا اللطفي اللي تيح على موتي سي اش بي il essaie de riposter malheureusement. Donc نشوفوا في عفيف اللي fait pour chacune des attaques à chaque fois il tente de contre-attaquer. C'est un second KO. لا برشا دماج برشا ياسر بويا بخلاف لو فات ان امبوي نشوفوا لهنا في عفيف قاعد يكمل في لطفي لهنا ممكن قاعد يحاول باش يقوم. ونشوفوا دونك الكلينيك قاعد يحط فيهم الجراب عفيف لهنا على موتي سي اش بي. نشوفوا دونك البلوكاج ديريكتومون كاملوا. نشوفوا لهنا كو va-t-il se passer الجراب اللي من بعد لهنا عفيف يلقى روحه اتخي لو اش بي. لهنا لونشيمون دي كومبو من عند الزوز. اسكو باش يطلع لهنا اسكو باش يربط مع الجريد الاولى. اس 2-0 للعفيف جوسك لا. ممكن نطلع شويه لان ما نعرفش سوفيزامون سيف. حسيته كي مشي اوفنسيف على الاخر بعده جاردون قاف معناها اللاعب يجوز عفيف يربح معناها الدروازيام جيم سي بون. شوف يهز فينال عفيف. سامحونا صارت كونفوزيون في لابيل دي نون. دونك لوطفي هو اللي يربح وعفيف هو اللي خسر. دونك on s'excuse pour le dérangement. Donc changement encore une fois de personnage. Là on chauffe donc Cervantes contre Mitsuki. Le même joueur. L'autre qui est l'épée de نفس الجوار ونشوف يلعب نفس الكونفوي ديالو لهنا. نتصور لهنا اللي باش يحاول يلعب دو مانيير بلو ديفensive. ونشوفوا لهنا دونك لا تونتاتيف دينيسياسيون دوز قاعدين يسكيو مع بعضهم. شوفوا دونك في البريسينغ الهوني من عند عفيف على لوتشي لهنا qui est en train de se faire tabasser au lapin. ونشوفوا لهنا في الكونتر اللي قاعد يخرج الباور اتاك بلوكي ou bien tenté de sa part. لا ما مش لازم اللي قاعد طرح اليوناني بسيرفان هذا الروندر اليوناني. اوكي هو باقي عفيف قاعد يكاتر فيه بيان. لطفي توا كونسونطري على نتصوروا معناها باش يجيب الروندر الثانية. لطفي يجيب الروندر الثانية.
je m'excuse comme fait téléphone. Donc l'année reprise نشوفوا l'année donc في عفيف اللي قاعد ياكل في الضرب لطفي قاعد يرجع في البارتي نشوفوا ما عادش قاعد يعمل في الاغلب نتاع بيليكا نشوفوا في لونشينمون نتاع لي كومبو ورا بعضو دي كومبو ا لونغ رانج سوفي دو كومبو دو شورت رانج كونسونتري على الاخر حسن كونسونتري على الاخر فوالا لهنا الراوند كلوز على الاخر شكون باش ياخذ الغلطه اللي باش تخسروا البارتي لهنا بدا جولو 3-0 balance du score 2-1 في الفينال نتاع سول كاليبر 5 بانزاي راجعه في الطرح ما كناش نستنيو فيها كمان بالطبيعه صحيح عاود رجع له بالبلان جوار ودخل عليه ليه معناها او ديبار ما ننساوش اللي في الراوند الاولانيه شفنا وليني دونك سي ان روماتش دونك بنفس البيرسوناجات بالطبيعه دونك التنتاكيف نتاع جاب لهنا من عفيف كي غاد شوف لي في لطفي كي سي دونك باش يبعد من البوك نتاع جابت نتاع عفيف لهنا اللي قاعد يحاول يسكيب يشوفوا لهنا دونك دي لو هيت بيرسون ne veut s'engager sinon il y a parade donc un round assez facilement gagné notre lot donc le second round rentre directement maintenant arrive Rafik Leneli, Salah rentre bien évidemment de le combo qui vient de sortir l'année 2 dodge à la suite le hook bien évidemment par grab suivi donc d'un enchaînement l'année qui est là نشوفوا في نفس البلاي ستايل de la part de l'autre استنى نشوفوا دماج اللي يخرج من عند عفيف لاني استنى في الغلطه égalisation du score un round pour un round انا شيء معناها 2-2 والله علاش ليه رحنا راح تكشيلوني نشوفوا الباور اتاك توش ديريكتومون 11 مالوغوزمون سيتي كالكولي يزولي لان من عند لطفي اللي قاعد يحط في ضرب خايب على الاخر وسي بريسك بيرفكت جوست ان كو دو بري 2-1 لو سكور ولاني نشوفوا الداش اللي يتقص امي شمان ممكن حاب يحاول يطمعوا يبيت فيه ولاني دونك القراب من عند لطفي لاني قاعد يرجع في الطرح برابور لي راوند اللي تعديو ونشوفوا في عفيف اللي ياسر قاعد ياكل في ضرب ولا لا انتربسيون باسكو باش يكمل لهنا عفيف اللي بدا من قبيليكا لاني نشوفوا في الضرب قاعد يخرج اسكي فا ريوسير سي برويس فينالمون اي دونك سي لطفي qui l'achève. C'est fini. 3-1. C'est bon, 3-1. Où donc les deux joueurs se saluent, où le final se conclut avec la victoire par l'autre finaliste donc du tournoi Soul Calibur 5 da Banzai.